ناظرین السلام علیکم. تسان نال گائے بگائے نہیں بلکہ ہوں تقریباً کافی عرصے تو ملاقات رہنی ہے جی. چودھری جمروز صاحب ہے. تسان نے ذوق کی مد نظر رکھے ہو. اساں انہاں اگے ریکویسٹ کرنے ہیں کہ اساں کی کوئی تسان دو ترے شعر سنائی چھوڑیا کرو تے الگیل کی تشریف کرنے بڑا مزہ آجنا. یہ تسان دوستانی نظر ہے جی. جی راج صاحب. ابتدا ہے رب جلیل کے بابرکت نام سے جو دلوں کے بیت خوب جانتا ہے. میرے مولا نگڑیال کو عزیز شہر صاحب نے بڑی خوبصورت بات کی تھی کہ انسان کی جڑا زندگی بہترین تحفہ دے رہا نا وہ عزت ہے. میں تو سام پر آنا شکریہ ادا کرنا چودھری الفت صاحب نے بھی کہ جی میری گل شرا دی تو سب پہنچانے اور تو سب میرے سننے ہو عزت دینے ہو. شیر پیش خدمت ہے اندر فراق صاحب نا گلا عمل و خلوص دیا کرا ہر دم. آئے ہائے. پچھلی دفعہ میں ایک پروگرام ریکارڈ کرایا تھا وہ چودھری صاحب داد دیتی سی تو نال میرا مطلب کیا سر کہ سیدھی کواڑی مارنے ہو وہ آج کواڑی کا رخ میں اپنی طرف کرنا ہے. پڑھنے والی جتنی گنجائش ہونی کہ تھوڑی بہت اسے ترمیم کر سکنا. آئے آدھر فراز ہوئے. آئے ہائے. عمل و خلوص دیا کرا ہر دم دل کھسرایا بڑی فنکاری دے نال دل کھسرایا بڑی فنکاری دے. آئے ہائے. علامہ اقبال صاحب نے شعر اقبال بڑا بدشک ہے من باتوں میں منہ لیتا ہے گفتار کا غازی بن گیا کردار کا غازی بن گیا. تو سرکار اس نے ترجمانی کرتے ہیں گلا عمل و خلوص دیا کرا ہر دم دل کھسرایا بڑی فنکاری دے نال کرم بڑے رکوع قیام لمبے نالے سجدے بڑے اوزاری دے نال. ہائے ہائے. اللہ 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 زبانی تے ہاتھ تسبیح پڑھا جمعے بڑی تیاری دے نال دل کھوٹ نہ گیا فراق کہندا جڑا کچا جڑا کچا مخلوق دیا آری دے نال. ہائے ہائے ہائے. وارا صاحب کیا اجاز یہ سہل اسلام دائے کیا اجاز یہ سہل اسلام دائے کیڑے وسب ساڈے مسلمان والے کی لکھیا قرآن وچ کیا قرآن ایسی اسا سمجھے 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 نا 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 اسا سمجھے نا سمجھان والے. واہ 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 صاحب. خیر مذہبانی کھول قرآن پڑھنا انہاں تکنا کیسے قرآن والے انور عمل بن دعوی اسلام کیسا. میرے جا بندہ سا کہ فقیر کول چلا گیا آخنا سرکار کوئی میرے واسطے دعا کرو. فقیر بڑا صاحب حال سا اس کیا گل سنیا آندھی گوانڈی کوئی بل نہیں کوئی مدد شد اہنا سرکار وہ بھی میرے آئیے آخر چل ٹھیک ہے تیرے واسطے بھی دعا کرنے ہیں انہوں واسطے کرنے ہیں تو بھی کر میں بھی کرنا. تو بولیا تو پتہ کی آخیا کہ سرکار جی انہوں واسطے کرنے ہو تو پھر رہن دیو جی انہوں واسطے کرنے ہو تو رہن دیو. آئے ہائے. انور عمل بن دعوی اسلام کیسا جھوٹے شخص نہیں ہوں دے ایمان والے. ایک پاس ہے میرے رہن وہابی ایک پاس ہے میرے رین وہابی ہیک پاس ہے دیوبندی اگے پچھے شیعہ سنی ڈہاڑی ڈہاڑی فرقہ بندی وچ وچالے ساڈا کوٹھا. الفت جی وچ وچالے ساڈا کوٹھا قسمت ساڈی اے مندی ہیک محلہ اٹھ مسیتاں ہیک محلہ آج مسیتاں قیدی کراں اے پابندی. واہ. آخری شہر سرکار سائیں ویران صاحب نے آیا اللہ تعالیٰ انہیں جوار رحمت جگہ دے نظر غیر نل ویکھاں جے یار تینوں نظر غیر نل ویکھاں جے یار تینوں ویکھن والی او یارا آنکھ. آئے ہائے. آنکھ آنکھ نہ رے میرے سارے میرے سارے وجود وچ پین کیڑے. واہ. میرے سارے وجود وچ پین کیڑے کسے بشر نو میری پرکھ نہ رے. واہ. ہوا مجرم تے سزا خدا دے وے تیریاں اکھاں دے سامنے شک نہ رے. واہ. اللہ قسم ویران نے چمن اندر کھڑی ہوئی بہار نہ کاکھ نہ رہے. اگر زندہ رکھے تو سلام اگر چل بسے تو آخری سلام.